السلام عليكم البنات الدراري، كي دايرين؟ لاباس عليكم؟ عائلتي اصدقائي، شكرا لكم بزاف اللي مشجعيني واقفين معايا. لهلا يخطيكم عليا، شكرا لكم، تحيه لكم من هذا الفيديو وشكرا لكم بزاف. المهم اليوم جيت نقدم لكم البايله اللي انا غادي نوجد غير المرق والزوج ديالي غادي يطيبها لكم. بالنسبه للخضر كنحتاجوا لاسبيغ خضر. تقدري ديري القوق، حنا كنديروا نورمالمون القوق، اليوم بغينا نجربوها بلا سبيغ. كنحتاجوا الفلفله حمراء، كنحتاجوا البروكولي، وكنحتاجوا لهاد اللوبيا هذه اللي مطرقه. تقدري ديري اي نوع من الخضار. كنحتاجوا مطيشه، وكنحتاجوا الشامبينيو حتى هو غادي نديروه اليوم. كنحتاجوا الدجاج، وكنحتاجوا ورقه سيدنا موسى، وهذا القرنفل. المهم بالنسبه للمرق كنحتاجوا كاع سميتو القشور ديال الخضره اللي غادا ترميهم. لا ما غاديش نرميهم، بحال مطيشه كنحكوها. هادو هما باش هادشي هو باش غادي نطيبوا المرق، هذا هو اللي كيعطي البنه للبايله. المهم كنحتاجوا كاع القشور ديال الخضره اللي حيدنا، وكنزيدوا عظيمات، كنديروا العظام ديال الدجاج، كنديروا المهم هادو. كنحتاج الفلفل، هذا ديجا كان عندي في الثلاجه. كنحتاج الفلفله حمراء، كنحتاج هذا ديال البروكولي، وكنحتاجوا بصله اللي غادي ندير فيها القرنفل. والمرق غادي نطيبوه بهذا الشيء وبورقه سيدنا موسى والقرنفل والملحه. المهم هانتوما معايا. المهم بالنسبه للبصله كنديروا جوج هنايا شريحات، كنشرحهم، كنديروا القرنفل، كنديروا جوج، كنديروا العظيمات، كنديروا كاع هادشي غادي يطيب، ومن بعد غادي نصفيوه، وغادي نحتاجو غير المرق، حيت هادشي هو اللي كيعطي المذاق هذا الشيء هو اللي كيعطي المذاق للبايله. اي نوع من الخضار عندكم تقدروا ديروه. المهم كنخليوه يطيب واحد ساعتين حتى لساعه ونص تقريبا. المهم الا كان عندكم الوقت بزاف تقدروا ديروه طيبوه على المهال واحد ساعتين ونص، قداش ما طاب اكثر قداش ما مزيان. وكنحتاجوا الملحه، وكنحتاجوا الكبده ديال الدجاج اللي غادي نحتاجوها في الاخر مع الثومه. المهم حتى الاخر ونبغي نصوبها عاد نوريها لكم، حيت عندي دابا ديجا الكبده، عندي ديجا الكبده مجمده دابا، راه يلا دايرها في الماء سخون باش يلا تحيد ليها داك. المهم حتى الاخر ونوريكم الفلفله، وما تزابيوش معنا انتما معنا. وكنديروا حتى ورقه سيدنا موسى، كنديروا حتى ورقه سيدنا موسى طيب مع المرق، وكنغطيوه وكنخليوه. المهم وانتما معنا. بالنسبه للكبده كنديروها هنايا، كنبقاو نطبخوها هكا. جات طبختها غير دقيقه في الماء مع ورقه سيدنا موسى. وكنحتاجو الثومه، كنحتاجو النيوره، هاد الفلفله هادي، وكنحتاجو شويه ديال القزبر. Quoi? Ici. ندير لها شويه ديال الملحه، ما تكثروش، حيت هنا في المرق فيه الملحه، وفي الاخر غادي نزيدو الملحه. المهم هي هذه هي الكبده ديالنا اللي
حتى هي كتعطي ضروري من الكبده الثومه ولا نيورا. لا نيورا هي هذه. هاد الفلفله يابسه. ودابا البنات غادي نصفيوه. Le foie, c'est pas comme foie, non? من بعد كنبقى نديرو ليها بحال هكا. كنخرج لينا ها هو المرق اللي كنحتاجو. فوالا البنات، ها هو كيطيب الدجاج. ديك الكشوف. Alors, commencez par ce qui est le plus long à cuire. Oui, on commence par la viande, si c'est la viande qui est plus long. Après, on met les poivrons, c'est assez long aussi. Alors, au lieu de mettre de l'artichaut, ça jette plein de petits déchets qui ne sont pas agréables dans le riz. l'artichaut القوق. L'artichaut, oui. Et ça fait plein des poils. درت ما درنا في القوق حيت كيطلق داك الوراق ديالو. Vous voyez tomber le... Alors il y a beaucoup de poulet, donc il y a beaucoup d'huile. La paella c'est spécial valenciana, non? Oui, c'est la vraie de vraie. La vraie de vraie. La vraie paella valenciana. Comme se fait dans les maisons à Valence, pas dans les restaurants. Dans les vraies maisons de Valence, on fait la paella comme ça. Alors, même en étant chef, je ne peux pas raconter des histoires à la télévision parce que comme mes histoires sont... L'avantage de la paella, c'est que une fois quelque chose est cuit, on peut le mettre sur le côté et continuer à faire cuire le reste. كنديرو الشامبينيون، كيدير البروكولي. Beaucoup de viande quand même, hein, ça fait, c'est passé un peu du fatal. Il faut faire cuire en fonction de la durée de cuisson. Quand le poivron est cuit, on le mettra sur le côté. Il faut pas qu'il brûle. Et on continuera pour terminer les asperges, si ça arrive en même temps. Le haricot, c'est idem. Alors, je ne sais pas si c'est pareil à Airfood, mais ici en France, on a des poulets qui n'ont pas d'ailes, ils ont 4 pattes, de faire une grande paella. Donc on a pris un poulet à 4 pattes et puis il y en avait un autre qui en avait 6. Ah oui, c'est cela. Donc voilà, on a tout mis. Ah, c'est cela. المهم البنات اللي عزيز عليه الصدر ديال الدجاج يديرو حنا، المهم عزيز علينا غير هادو الخيبات. تقدروا ديروا صدر دجاج، جنيحات، اي حاجه كتعجبكم تقدروا ديروها.
البنات بدلنا هذه ديال الفايله حيت الاخرى جاتنا صغيره. Alors, si vous aimez la paella de poulet, la prochaine fois nous la ferons avec du homard et du poisson. Homard matué. نشوفكم إذا عجبتكم الفايله ديال الدجاج المره الجايه. المره الجايه نصوب لكم الفايله ديال الحوت. لم يكن كطيبوا ردوا البال حيت هما ضروري تبقاو تحركوا باش ما يتحركش باش يكون الجو متوافره. Un peu de sel. On verra après avec le jus de sel, on fera la mise au point après. كنكديروا شويه ديال الملحه ومن بعد شوفوا لا كنخصكم تزيدوا شويه حيت ديجا المرق فيه الملحه. J'essaie de faire un peu de mise en place maintenant parce qu'après avec le jus, on contrôle plus, on peut plus mettre on peut plus ranger. Donc j'essaie de répartir un petit peu. Pour que nous ayons tous à peu près la même proportion de viande, de légumes et de riz. Champignons, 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 champignons avec la pimenta. Ça on met à la fin, pour pas que l'ail brûle. Parce que si on met trop tôt, l'ail va brûler. Là il faut y mettre un petit peu plus de machin maman. هذا هو الكبده مع الثومه والنيوره un peu plus. ونغادي نزيد شويه ديال النيوره باش تعطي اللون. الثومه كنديروها حتى الاخر باش مع الكبده باش ما تحرقش الثومه، هي اللي كنخليوها حتى الاخر. Surtout faire attention à ne pas brûler l'ail qui est avec le foie. هذا ضروري ديروا اتونسيون باش ما تحرق لكمش الثومه اللي مخلطه مع الكبده. نتمنى يعجبكم الفيديو، ما نكونوش قال عليكم. سمحوا لينا الا طولنا لكم الفيديو غير باش تشوفوا المراحل ديال الفايله من ا حتى لزد. Bon, maintenant la tomate. غادي ندير المطيشه. المهم الريحه ما نقول لكمش على ريحه طالعه اي سون بون. Ça sent bon, on dirait que s'il y a dedans, je vois pas quand c'est mauvais. Max, il va être dans le petit.
Combien de riz, Samy? Bon, mais on met un volume de riz pour 3 volumes de jus. Ça dépend du riz, ça dépend des marques. Ah, d'accord. Avec celui-là, on met 1 pour 3. Il y en a l'autre, c'est 1 pour 2. عينكم ميزانكم المهم داك الشيء بالعبار. En général, c'est 2,5 3. Je ne sais pas s'il est nommé ou bonne nuit. Non, il dit bonne nuit. À qui vous dit bonjour? Arrêtez d'embêter les gens comme ça, bébé. Vas-y. Donc on a mis le jus, le riz. Après on peut plus rien rajouter. Il faut les bonnes proportions dès le départ. On peut plus rien on peut plus rien mettre dedans maintenant. ما تقدروا ديروا حتى شي حاجه عاد من كنديروا المرق صافي. Feu fort, juste remets un petit peu comme ça. نديروا النار شويه زايده ما تكونش ناقصه. Et maintenant, après non. Quand il y aura plus d'eau et ça commencera à chanter un petit peu, à faire comme des bulles et à sentir un tout petit peu brûlé, il faut arrêter. Laisser reposer 10 minutes et voilà. دابا غادي تخليوه حتى يشرب المرق ديالو. تسمعها كتغني. Pas les faire avec ça, c'est trop grand. او تشموا شويه ديال الحريق شويه غير شويه ماشي بزاف داك الحريق عاد تطفوا عليها حيت من بعد ما غاديش يمكن لكم تحركوها بالمعلقه ولا باش كتشد لا فورم ديال البايله. Donc pour remuer c'est bien simple, juste comme ça, on tourne un petit peu, ce qui fait que le côté qui est moins cuit va se mettre du côté le plus cuit et vice versa, et ça va cuire à peu près universellement. Alors maintenant goûtez le sel, après ce sera plus possible, donc il faut goûter le sel maintenant. دابا خصكم تذوقوا دابا الملحه حيت من بعد ما يمكنلكمش تزيدوها دابا. Manque un peu de sel. ممكن فيه هنا الا خصكم الملحه هنا دابا فاش تقدروا تزيدوها من بعد ما يمكنش. اتونسيون تو بغولي ليكم. Là, il y a des endroits où il n'y a pas de riz, il n'y a pas trop grande, c'est pas trop grande. هنا حتى هي البايله ديالنا واجده. نتمنى تعجبكم وما تنساوش ديروا لايك وتبارطاجيو مع الاصدقاء ديالكم وشكرا لكم بزاف. T'as mis de l'eau encore Nicolas, hein?